ناظرين سلطان ڪوٽ ۾ به عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم تي ريلي ڪڍي وئي ان حوالي سان تفصيل ٻڌائي رهيو آهي اسرار چانڊيو. جشن آمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم پوري دنيا ۾ جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي ۽ هتي جشن آمد عاشقان رسول سان ڳالهه ٻولهه ڪنداسين ته جشن ميلاد ڪهڙي طريقي سان هو ملهائي رهيا آهن. محمد مٺڙو صلي الله عليه واٰله وسلم جي آمد جو سلسلو آ ۽ منهنجي وڏي سعادت اها آهي جو سڄو قافلي سان گڏ سڄي سلطان ڪوٽ جي عوام سان گڏ اوڙي پاڙي جي عوام سان گڏ سڀ اڄ جو اسان خوشين جو اظهار ڪري رهيا آهيون جيئن اسان جون عيدان هونديون پر هي اسان جون ڊبل عيد جو ڏهاڙو آهي. ولادت واري ڏينهن تي جڏهن آقا جي آمد ٿي، آقا ڪريم عليه الصلوة والسلام جي رسالت جو اعلان ٿيو ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي رسالت ۽ آقا ڪريم عليه الصلوة والسلام جي پيغام سان الله جي وحدانيت جو به علم ٿيو ته لهٰذا اڄوڪو ڏينهن ڪنهن اهميت کان گهٽ ناهي. الله تعالي سڀني عاشقان رسول کي ائين ئي اهي خوشيون ملهائيندو رهڻ جي توفيق عطا فرمائي. اسان جو آقا و مولا صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن جي هن دنيا ۾ آمد ٿي سو ان سلسلي ۾ هتي سلطان ڪوٽ جي مختلف مسجدن کان پاڙن کان جماعت جي صورت ۾ جماعتي عاشقان رسول عام پبلڪ کي اچي ڪري پنهنجي محبوب جي آمد جو جشن جذبي سان ۽ دلي طرح منائي رهيا آهن. تمام خوشيء جو ڏينهن آ، آقا جو ميلاد سڀ خوشيء سان ملهائي رهيا آهيون. الحمد لله الله سين اسان جو اهو قبول فرمائي ان شاء الله اهو دنيا تائين به پيغام پهچندو ته عاشقان رسول پنهنجي نبي جو ميلاد ملهائي رهيا آهن. جيئن ته اسان جي تمام خوشي جو هي موقعو آ، ربيع الاول جو ڏينهن آ، هر پاسي جلوس جلوس آهن، هر پاسي باغ بهار موسم آ، سو الله پاڪ اها اسان کي قبول ۽ منظور فرمائي، اهڙا جلوس ٿيندا رهن، اسان جي اهل سنت جي خوش نصيبي آ. جيئن ته ناظرين سلطان ڪوٽ ۾ عاشقان رسول جون ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ هو ته هي وڏي عقيدي احترام سان جشن آمد رسول ملهائيندا آهيون ۽ پوري دنيا وانگر خوشي جو ڏينهن ۽ عيد جي ڏينهن وانگر ملهائيندا آهيون ۽ ملهائيندا رهنداسين. ڪئميرا مين عبدالغفار سدايو سان گڏ Israr Ali Chandio K T N news Sultan Kot.